عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا شمارا اے جمعہ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات منا سمجھائینگے، مارا شمارا سمجھگ و پدا مارا شمارا درسان عمل توفیق نصیب فرمائنت۔ عزیزان گرامی، رمضان مبارک کے دومی جمعہ ایں اور یقیناً کہ ای ماہ یک سکیں بلائیں رحمت والا ماہی، مغفرت والا ماہی، اور اے ماہ جہنم خلاصی ماہ انت۔ تو اے ماہ توکا اللہ پاک شیطانانا، جناتانا، ہما شرارتانا بند کتا، تاکہ ہر گناہگاریں مردم، تاکہ ہر ہما مردم کہ آ دینا چی سستیں یا دین توکا کمزوریں، تاکہ آئی واسطہ دینداری توکا رکاوٹ اچی مبنی۔ یقین بکن، ہنچی ہنچی مردم پوری سال ترا نظر نے، بلے رمضان المبارک آ ترا ضرور نظر کیت۔ وجہ اشیں کہ آئی ہما معمولی جو ایمان حرارتیں، آئی نفس و آئی نفس امارہ چی گیشتر انت۔ تو ہما مردم کہ رمضان ءَ بھی نماز نہ کنت یا روچگ نہ بی، یعنی ہمیں بسمجھ کہ آ بالکل صفر ءَ شتہ سرے، آئی ضمیر بھی بالکل ختم انت، اور آ باوجودی کہ آئی سربرا دگہ شیطان نیست و ابلیس نیست، بلے انگا آ وتی مطلب اشیں کہ عادت ءَ چی مجبوریں۔ تو ایشی مثال ہمیشیں کہ ڈنا اوشتاتا اورے سرا، بلے اے ہچ وڑا تر نہ بی۔ اے بلائیں بدبختی، اے بلائیں یک شقاوتی کہ یک مردمی رمضان ماہ قدر و عزت مکن، رمضان ماہ احترام مکن، یقین بکن بلائیں شقاوتی۔ تو عزیزان گرامی، مروچی منی موضوع صدقہ فطر بارہ ایں۔ صدقہ فطر اور ہمیں موضوع متعلقہ کم صدقہ بھی فضیلت بیان بیت، تاکہ منی وتی سمجھا بے کہ صدقہ فطر یا بلوچی ما گوشن سرسا، ای متعلقہ باید مارا شمارا معلومات بھی بی۔ اللہ رب العالمین صدقہ یک انچیں بہترین عملی بنائینتا کہ اگر تو قرآن و حدیث ہم پچ بکن بچار، ترا بہانہ در بہانہ سرا، ترا آیت در آیتانی سرا، ترا شفقت و محبت گوما، ترا ترغیباتانی گوما، چچو یعنی کہ محبت و مہرانی گوما اللہ و اللہ رسول نیمگا چی صدقہ کنگے ترغیب دیگ بیت۔ صدقہ انچیں بلائیں چیزے، صدقہ انچیں یک عظیمیں چیزے۔ تو ای رمضان مبارک جو صدقہ فطرہ، ای بھی یک عظیمیں چیزے، ای بھی ہمیں صدقاتانی توکا ہیں، بلے ای صدقہ واجب انت، لہذا ای واجب انت، انشاءاللہ دیما تفصیلاً بیان بیت۔ شروع ما صرف صدقہ بارہ یک بہترین چیزے، یک زبردستیں چیزے شمے دیما پیش کنگ لوٹی۔ انشاءاللہ یہ چی باز سمجھا کہ منی تئی کہ صدقہ چی۔ قرآن توکا رب فرمائنیت، والجبال اوتادا، کہ اللہ پاک فرمانی، من کوہانا بطور قلعہ، کوہانا بطور میخی زمین توکا لگائینتاں۔ وہدے کہ اللہ پاکا زمین را بنائینت تو ای زمین لرزگا لگت، زمین درامبگا لگت، درہگا لگت۔ تو اللہ پاکا کوہانا قلعہ طور پر زمین سرا لگائینتاں۔ دومی لفظانی توکا ای بلائیں بلائیں کوہ اللہ ای قلعہ انت، اللہ ای قلعہ انت ای کوہ۔ فرشتاں وقتی کہ دیست، لما خلق اللہ الارض جعلت تمید فخلق الجبال فعاد بها علیها، فعاد بها علیها فاستقرت۔ وہدے کہ رب کائنات زمین را جوڑ کو، زمین لرزگا لگت، اللہ پاکا کوہ بنائیں تو زمین نے توکا لگائیں تا۔ اے کوہ ڈنا منا و ترا ہمینچو نظر کئے، توکا بھی ہمینچو اللہ پاک آئی ءَ را تہا بھی جاگہ داتا ہمینچو، یعنی ڈنا ظاہر سرگی، بلے اے توکا بھی ہمینچو اللہ پاک اشرا زمین توکا راہ داتا۔ ایشی ہما سٹو زمین تہا انت، انچو تو ڈنا گندے، ہمینچو چدو گیش آئی زمین توکا انت۔ تو وقتی کہ فرشتاں ای سینہ را دیست، فرشتاں دیست کہ زمین چو لرزگا ات، اللہ پاکا کوہانا کہ جت زمین لرزگ بند بوت۔ فعجبت الملائکہ، فرشتہ تعجب توکا اتکاں۔ من شدت الجبال، کوہانی شدت چی، آئی سختی چی، آئی کمال چی، یعنی ای بلائیں زمین لرزگ کوہانی جنگا چی کہ ختم بو، واقعی کوہ سکیں بلائیں چیزی۔ تو فرشتان جست کت، قالوا یا رب، هل من خلقك شيء اشد من الجبال؟ او ربا، آیا تو کوہ چی بھی زیادہ کوئی سخت چیزی بنائینتا؟ آیا تی تخلیق توکا کوہ چی بھی زیادہ سخت ترین چیزی است؟ تو اللہ پاکا جواب دات، قال نعم، الحدید۔ اللہ پاکا جواب دا، آسن۔ کوہ چی بھی زیادہ سخت انت۔ اے بلائیں کوہ را آسن پروشی ٹکر ٹکر کنت۔ بلائیں کوہ را آسن لڑینی تو ختم کنت۔ اودا کہ کوہانی سرا کار بوتگ انت، کراچی ءَ کٹی پہاڑ شما دیستا نہ دیستا؟ بالکل باقاعدہ بلائیں کوہ راہ بنیتا، بالکل اشرا کٹنگ کتا۔ اور ہمیں وڑا بازیں جاگہ، دگہ جاگہ بھی کوہ کٹنگ کتگ انت، ہمیں آسنا کٹنگ کتگ انت۔ آسن ءِ مدد چہ انسان کٹنگ کنت۔ چاہے آ شیوالی بہ بی، بردی بہ بی، میتنی بہ بی، ٹکمی بہ بی، تو آئی ذریعہ چہ اللہ پاکا نو مرچاں ہیوی مشین در اتکگ انت۔ آو چنگلی پری ءَ ظالم و انچو کوہ کن کہ کوہ حیران کہ چی منی سر مسلط۔ تو یعنی آسن کمال بچار۔ تو اللہ پاکا جواب دات آسن۔ فرشتاں گو، قالوا یا رب، فهل من خلقك شيء اشد من الحديد؟ آیا تی خلق توکا آسنا چی گڑا زیادہ سخت ترین چیز دستیا نیست؟ اللہ پاکا جواب دا، قال نعم، النار، آس۔ آچ، آس، آگ، اے چہ آسنا چی بھی زیادہ سخت انت۔ آسے توکا آسنا مانکا بالکل آپ ہی کنت۔ یکدم آئیارا آپ بنانی تو یلہ دنت۔ انچوشی کن کالبانی توکا کن۔ آسے صرف سختی بچار کہ آس، آسن دشمن انت، یعنی آسنا را آپ کنت۔ فرشتاں پدا جست کت، فقالوا یا رب، فهل من خلقك شيء اشد من النار؟ آیا تی خلق توکا چہ آسا چی بھی زیادہ سخت ترین چیز دستیا نیست؟ اللہ جواب دا، قال نعم، الماء، آپ، پانی، آپ زیادہ سخت تر انت۔ آپ چہ آسا چی بھی زیادہ سخت تر انت۔ بلائیں ٹر جمبورے آسے، پورے علاقہ گتا آسا، آپ ایشے سرا کہ بگواری، آپ ایشے سرا تو بریچ، اے بلائیں آس ختم بی، تسی تو الاس بی، آسا را آپ دیما جان نیست۔ اللہ پاک وتی تخلیق ہم فرمائنگا انت۔ ایشی ءَ چہ بعد پدا فرشتاں جست کت، قالوا فهل من خلقك شيء اشد من الماء؟ او ربا، آیا تئی تخلیق توکا آپا چی زیادہ سخت ترین چیز است یا نیست؟ قال نعم، الريح۔ اللہ جواب دا، پرچہ نیست؟ گوات، گوات، گوات ہما چیزیں کہ چہ آپا چی بھی زیادہ خطرناک انت۔ گوات وقتی کہ کشی، آپارا سخت بنائینی، برف بنائینی، آپ مجال نہیں کہ گوات دیما اوشتات بکنت۔ گوات انچی خطرناکی چیزی۔ فرشتاں پدا جست کو، ربا، آیا تی تخلیق توکا؟ قالوا فهل من خلقك شيء اشد من الريح؟ آیا ریحا چی زیادہ، گواتا چی زیادہ تئی تخلیق توکا، تئی خلقت توکا، تئی مخلوق توکا سختریں چیز است؟ قال نعم۔ اللہ پاکا جواب دا، ہو پرچا نیست۔ گوش دارے او منی عزیزاں، شر گوش بدارے۔ قال نعم، ابن آدم تصدق بیمینه یخفیها من شماله۔ آدم چک، یعنی انسانیت، کجام بھی مومنیں بندئی، کجام بھی منی منوکیں بندئی، کجام بھی مسلمانیں بندئی، اگر وتی راستیں دستا صدقہ داں کہ چپیں دست سہی مبی، آ چرے چیزا چی بھی زیادہ سخت انت، چہ گواتا چی بھی زیادہ سخت و طاقت والا انت۔ معلوم بو صدقہ قوت بلائیں قوتے، صدقہ طاقت بلائیں طاقتے، صدقہ طاقت دنیا توکا ترا چہ مصیبتاں بچارینیت، ناگہانی آفتاں بچارینیت، چما مشکلاں بچارینیت کہ آ تئی تقدیر توکا معلق انت، تئی سرا مصیبت انت۔ اور ترا برائیں موتا چی بچارینیت، اور قیامت روچا ترا عرش سایگ چیرا جاگہ دلائینیت۔ قیامت تا تئی مشکلانی دیمپان بیت، قبر توکا کیت، یک مجسمی شکل توکا قبر توکا تک کیت تئی واسطہ۔ اور قیامت تا تئی واسطہ مزنیں یک شفیع بن کر، یک جسمی توکا مجسم بیت، تئی گوما گوشی من تئی صدقہ اوں تئی واسطہ اتکگوں۔ مرچی من تئی مدد تا اتکگوں، مرچی من تئی مدد کنگا اتکگوں۔ تو منی عزیزاں، ہمیں واسطہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم تعریف کت، تعریف کت۔ واللہ چر شما ہر انسانی کی تعریف لائقیں، آ بوشی الحمدللہ۔ اگر خدا نخواستہ کسی تعریف توکا نئے، کوشش بکن بوشی کہ من بھی شی توکا شامل بہ بی۔ آ چی انت؟ آ ایشیں کہ وہدے کہ واقعی تئی توکا اے صفت است انت، تئی توکا سخاوت است انت، تئی توکا دستپچی است انت، تئی توکا دیگ خوبی است انت، تو دات کنے، واللہ اے چیزا وتی واسطہ یک سعادتی بسمجھ، بلائیں سعادتی بسمجھ۔ اللہ رسول فرمائنت، ان للہ خلقا خلقهم لحوائج الناس یفزع الناس الیہم فی حوائجہم اولئک الآمنون من عذاب اللہ۔ بے شک اللہ انچیں خلق بنائینتا، انچیں مخلوق پیدا کتا صرف مردمانی کارانی شر کنگے واسطہ۔ لحوائج الناس، اشانی کار ہمیش انت، اشانی کار ہمیش انت، یفزع الناس الیہم فی حوائجہم۔ یکے را کاری کپیت، مشکلے کپیت، یکے را ضرورتی بی، کیت ہمیشانی نیمگا متوجہ بیت۔ اور ای مردم ہما انت، اللہ چنتگ انت، اللہ اشان ہما مزنیں دلی داتا، جگر، مزن جگریں مردم انت، دیگ زاننت، دیگا چی نترسنت۔ اللہ رسول فرمائنت، اولئک الآمنون من عذاب اللہ۔ ای مردم اللہ عذاب چی پر امن بنت، اللہ عذاب چی مکمل امن توکا بنت۔ اور بلائیں حدیث آئیے، مختصر آئی ہمیش انت کہ اللہ رسول فرمائنت، عرش سائگا چی بغیر دگہ سائگ نبی۔ ہما مردم کہ آیا راستیں دستا داتگ و چپیں دست سہی نبوتا، اللہ پاک آرا عرش سائگ چیرا جاگہ عطا فرمائنیت۔ سکیں بلائیں چیزی، سکیں بلائیں خوبی منی عزیز۔ تو انسان مسلمان توکا سخاوت بہ بیت۔ وقتی کہ فلسطین سرا مشکل کپت، یقین کن مردم چمانی ارس رچ، آج تک مشکلات۔ فلسطینیانی واسطہ چندہ بوت، صرف اور صرف 2 ملین پاؤنڈ چندہ جمع بوت، 2 ملین پاؤنڈ پوری دنیا توکا۔ یہودیاں پدا مقابلہ کت، ما وتی یہودیانی واسطہ جو فلسطین نشتگانی واسطہ چندہ کناں، 70 ملین پاؤنڈ اشان جمع کت۔ یعنی من و تو تعداد آئی مقابلہ چی آرتے تو کہ واد نہیں۔ لیکن من تو چیاں؟ من تو صرف اگر زر خرچ کناں وتی عیاشیانی سرا، من تو اگر زر خرچ کناں وتی تب ءِ سرا، من تو زر خرچ کناں شراب ءِ سرا، من تو زر خرچ کناں بدکاریانی سرا، کبابانی سرا، من تو اگر زر خرچ کناں وتی شوبازیانی سرا، من تو اگر زر خرچ کناں ہمودا کہ اودا ریا بہ بی، نام و نمود بہ بی، منی وتی زر ہما جاہ خرچ بی کہ اودا اللہ منا و ترا چی راضی نہ بی۔ من تو اگر افطار پارٹی بھی دیاں، سیٹانا دیاں، کروڑ پتیانا دیاں، ہما جو وت صاحب ثروتاں، ہر روچ ورگ ورگ آیاں، آئی کرا ہچ کمی نی۔ غریب اگر منی وتی دسترخوان سرا بے، منی وتی عزت توکا، شان توکا، بلندی توکا، رفعت توکا کمی کیت۔ من تو غریب و غربا واسطہ نیاں۔ دلا میارے منی گپا۔ منی و تئی کش ہمساہگ اگر دیوار کپتا، من تو وتی بنگلہ ہفت طبق بندم، بلے آئی دیوار نہ بندن ندیاں۔ چہ من پچیا؟ ما کسانی گوشتا، من پچیا گوک رگا میش و کٹک دمبگا۔ من چیا؟ من چیا آئی دیوار بہ بندی؟ اگر آ مرگا اسپتال آئی، پریشان، بے زر، بے مال، تنگ، تکلیف، من چیا؟ یاد بدار، ای وڑ نہ انت۔ اللہ پاکا جا بجا قرآن توکا صدقے حکم دات، بری ترا وڑ وڑ ترغیب دات۔ من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة۔ آ کئے کہ من اللہ را وامدار بکنت؟ آ کئے کہ منا وام بدن؟ اللہ پاک فرمانی، ما آئی واماں بڑھ چڑھ کرارا بدئی۔ اللہ گوشی، تو منی مخلوق سرا صدقہ کن، خیرات کن، منی مخلوقانا بدے، بزن تو منا وامدار کو۔ آ تئی زر غریب دستا رندا کپیت، غریب کار رندا شر بیت، غریب آرا رندا یہ دپے سوری۔ شروع اللہ گوشی، منی دستا کپی۔ من اشرا رودینی، انچو تئی شنک رودی۔ من اشرا رودینی، انچو تئی گوسک رودی، انچو تئی ہر رودی، انچو کہ تئی اے دگہ دنیا، اے دگہ چیز ردن تو مزن باں۔ ہمے پیما من اشرا رودینی۔ اللہ رسول فرمائے، قیامت تو پدا وقتی کہ وتی بھی داتگی نہ گندے، حتی تکون اعظم من الجبل، احد کوہ چی بھی مستر بیت۔ انچو بلائی بیتی دیما، قیامت مزن بیتی دیما پیش کنگ بیت۔ تو منی عزیزاں، یقین بکن، قرآن منا و ترا نیلی وڑیا کہ من تو یعنی کہ انچو وتارا بے پرواہ بکناں۔ ہچبر قرآن نیلیت۔ اللہ پاک فرمانیت، ان المصدقین والمصدقات واقرضوا الله قرضا حسنا يضاعف لهم ولهم اجر كريم۔ بے شک صدقہ کنوکیں مردین آدم، صدقہ کنوکیں جنین آدم، اللہ را وام دیوک، ہما مردین آدم، جنین آدم کہ خدا را وام دیا، اللہ را قرض دیا، اللہ پاک فرمانی، ما آنا بڑھ چڑھ کر دئیاں، آوانی واسطہ من کریمی اجر ایر کئی۔ کریمی اجر چی انت؟ جنات تجری من تحتها الانہار۔ جنت آئی چیرا جو تچگا انت۔ چون روچے واسطہ جنت؟ ماہے واسطہ نہ، سالی، 10 سال نہ، 50 سال نہ، کروڑ سال نہ، ہمیشہ ہمیشہ خالدین فیہا ابدا۔ چی لوٹے تو؟ ہمیشہ ہمیشہ، موت ختم، پیری ختم، بیماری ختم، غم ختم، بدبو ختم، نقص ختم، نزلہ ختم، زکام ختم، چم درد ختم، سر درد ختم، پاد درد ختم، دست درد ختم، ہچی ترا نبی اودا۔ ہر روچ تو گلا شادان، ہر روچ تئی خوشی گیشتر، ہر روچ تو وش و گل و شادانیا جنت توکا بے۔ ہائے ہائے، دگہ تو لوٹے چی؟ قیامت تا اللہ پاک گوشی، جنتیاں شما گلت۔ یا اللہ، مارا درو تو داتا، ما چیا گل؟ ما اللہ گوشی، انگا یک چیزی کمی۔ یا اللہ، تا چی کمی ہے؟ ادا ما ہچ کمی نہ گندا۔ اللہ پاک فرمانی، منی زیارت، منی دیدار، نو من شمارا وتارا پیش داری۔ اللہ رسول فرمائے، انچو گندے 14 ماہ چو شو گندے، اچی گندے جمر مبی وغیرہ چون صافی، انچو شو وتی ربا را گندے۔ رب زیارت قیامت نصیب بیت۔ اللہ ترا جنت وتی دیدار نصیب کنت۔ او روچگ داراں، شمارا مبارک بہ بیت کہ جنت ءِ یک دروازگے از باب الریان صرف روچگ دارانی واسطہ انت۔ چچو مردم سوال کناں مارا، واللہ صبح تک سوال اتکا، صبح تک۔ واجہ مئے مردماں روچگاں بلے نماز نہ کناں، ایشاں ما مطلب بگوشاں کہ شمئے روچگی پائدہ نہیں، ای وڑ سوال کناں۔ یقین بکن، افسوس گپے، مردمے روچگے نماز نہ کنت۔ یکے اگر بالفرض نماز نہ کن، روچگ آرا لازم دارگی، یاد بدار، روچگ الگیں حکم اللہ ہے۔ اے نہیں کہ یکے کہ اگر نماز نہ کن تو آرا گشے تو روچگ بو مبو، اے غلط ہے۔ اگر دوئیں آراں کس را پیادگ مکن، بلوچی گپے جناں، سمجھتے نا؟ تو دوئیں نیمگا آرا پیادگ چیا کنے؟ یعنی کہ ای کپ آ کپ دوئیں کپاں محروم بہ بیت۔ تو نہ کن ای کارا، یکے اگر نماز نہ کن روچگے، ٹھیک ہے، لیکن ای آئی شریں عملی نہیں، ای آئی واسطہ باز غلط انت، باز نقصان گپیں کہ تو اللہ حکم نماز کہ پوری سال فرض ہیں اور روچگ صرف یک ماہ یا فرض ہیں، اللہ یک حکمی زورے دومی نہ زورے، یہ چونی کاری؟ ہچبر ای غلطی مکنت۔ کسی باشد وتی نماز ضرور بکنت۔ نماز سیکھ مردم مارا۔ اللہ پاک فرمانی، نماز سک گران انت، مگر ہمائی واسطہ کہ آ اللہ ترس آرا است۔ سمجھتے نا؟ واستعینوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين۔ اللہ پاک فرمائنیت، وتی مصیبتانی واسطہ صبر و نماز چی مدد بزورت۔ صبر بکنے و نماز بیائے، شمئے ہر مصیبتانی حل نماز توکا انت، شمئے ہر پریشانی حل نماز توکا انت، شمئے ہر غم و گرنٹی حل نماز توکا انت۔ لیکن اللہ دیما فرمائنگا انت کہ نماز ہما مردم واسطہ آسانی کہ آ ترسی چمن اللہ۔ ای گران ہمائی واسطہ کہ چمن اللہ نہ ترسیت۔ انہا لکبیرہ، اشی مطلب اشی آ نماز نہ کن، ای آیت مطابق پکا اچ اللہ نہ ترسیت۔ توبہ نعوذ باللہ۔ ای باز خطرناکیں گپی۔ یعنی تو نماز نہ کنے، اشی مطلب ترا چہ اللہ نہ ترسی، اللہ فرمائنگا انت۔ تو بھائی، ای وڑ مکن مردم کہ وتی نمازانی بے پرواہی بکن۔ باز غلطیں گپی کہ یک مردم وتی نمازانی بے پرواہی بکن۔ بہرحال ای چیز کشگی منا و ترا۔ تو بہرحال اللہ پاک قرآن توکا جاہ بجاہ منا و ترا صدقہ و زکوٰۃ اور ای چیزانی بارہ حکم دنت۔ وجہ اشی کہ منی تی فائدہ چیز انت۔ شروع ما آیت تلاوت کو خطبہ توکا، توکا اللہ پاک چی فرمائنگا؟ رب فرمائنگا، ومن الأعراب من يؤمن بالله واليوم الآخر۔ ای بازیں جنگل و دیہات مردم، اعراب مردم، جنگلی مردم، کوہی مردم، کہ آہاں ایمان آورتا اللہ سرا اور آخرت روچے سرا۔ ويتخذ ما ينفق قربات عند الله وصلوات الرسول۔ ہما چیز کہ اللہ نزدیکی و رسول قربت و رسول دعا و اللہ نزدیکی دنت، ای چیزے توکا مطلب اشیں کہ ایشان چی بزور، یعنی وتی صدقہ دینت۔ ای صدقہ ہما چیزیں کہ ای اللہ قرب شمارا نصیب کن و رسول دعا شمے واسطہ مستجاب کنت۔ لہذا اللہ وتی نبی را وت حکم دا، او منی نبی، ہر کس زکات، صدقات، ای وڑے زر کہ ترا دنتے صدقہ و خیرات واسطہ، آنی واسطہ خوب دعا بکن، آنی واسطہ شر دعا بکن۔ ان صلاتک سکن لهم، دعا بکن شانی واسطہ کہ تی دعا آنی دلانا خوشحالی دنت۔ تو ای آیتا چی معلوم بو، ترا کدی کسی مدد کو، کسی ترا زر دا، تئی ہیلپ کو، تئی مدد کو، ضرور آئی را شکریہ ادا بکن۔ ضرور دگہ نہ جزاک اللہ بگوشی۔ ضرور آرا یعنی کہ وتی خوشی اظہار بکن۔ آئی واسطہ دعا خیر بکن۔ آئی واسطہ دو الفاظ استعمال بکن۔ چیا کہ اللہ وتی نبی را فرمائنگائیں، او نبی، مخلوق زکات و کار، حالانکہ نبی زکات نزوری، لیکن نبی آہاں یعنی جمع کا مردمانی واسطہ، غریبانی واسطہ، بلے شان دعا خیر ضرور بکن تاکہ آنی دل وش بہ بی۔ اللہ پاک پدا وت فرمائنگائیں، الا انہا قربۃ لہم، خبردار اے زراں کہ شما دیت من اللہ واسطہ، اے شمے قربت ذریعہ بنت۔ اللہ شمارا وتی نزیک کنت، یعنی ولی جوڑ کنت۔ اللہ چر شما راضی بیت۔ قربت، قربت چونی چیزی؟ قربت ہما چیزا را گوشاں۔ اگر مرد و جنی درمیان قربت مبی، آ مرد و جنی زندگی فیل زندگی۔ ہمدا چیز قربت بسمجھ۔ قربت معنی بالکل قریب بوگ، نزدیک بوگ، ہم آہنگ بوگ، ہم خیال بوگ، ہم فکر بوگ۔ سمجھتے نا، یک جان دو قالب بوگ۔ اللہ پاک فرمانی، منی قرب شمارا نصیب بیت۔ اللہ قرب چی ہیں؟ اللہ دوستی، ولی اللہ، اولیاء اللہ۔ اللہ پاک چون پدا تعریف کت؟ الا ان اولیاء اللہ، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ خبردار، آ کہ منی دوست انت، آ کہ منی اولیاء انت، آنا کہ منی قرب نصیب بوتا، آنی واسطہ نہ غم نہ پریشانی، لا خوف، نہ خوف، ولا هم يحزنون، نہ غم۔ یعنی اللہ چی راہ چی مردمار وتی قرب دنت؟ کجام راہ چی؟ صدقہ و زکات، خیرات، صدقات، ای راہ توکا اللہ پاک قرب انت۔ سخیاں ز اموال بر می‌خورند، بخیلاں غم سیم و زر می‌خورند۔ سخی وتی مال برا وارت، بخیل وتی مال غما وارت۔ بخیل بچار دنیا توکا بھی، یعنی کہ گد و پچ، رہن سہن، آئیے غریبانی وڑائیں، بلے بدبخت قیامت تا وتی پوری مال حسابا چو امیر وڑا دنت۔ دنیا ءِ توکا غریب ءِ وڑا انت۔ چو غریب ءَ یکے تو شے من اشرا و زکات بدئی، کروڑ پتی تو شے من اشی مدد بکی، بلے قیامت ءَ چو امیرانی وڑا پدا حساب دنت۔ سمجھتے ہیں نا؟ یعنی کہ دوئیں نیمگا برباد، ادا بھی برباد، اودا بھی برباد۔ تو برحال اللہ پاک فرمائنگا انت، اے مال منی قربت ذریعہ جوڑ بیت، اشی بدلہ سیدخلہم اللہ فی رحمتی، اللہ شمارا وتی رحمتا داخل کنت۔ ان اللہ غفور رحیم، بے شک اللہ بخشوک و رحیمی، بخشوک و مہربانی۔ مہربانیں ذات، یعنی اے راہ توکا بھی ترا وتی قرب دیگا انت، اے راہ توکا بھی ترا وتی نزدیکی دیگا انت۔ چی لوٹاں من تو اللہ قربا چی علاوہ؟ دگہ چی منا تی، منی تی ضرورت ہے؟ یقین بکن، اے سکیں بلائیں چیزے کہ اللہ وتی قرب منا و ترا عطا بکن۔ اور وتی کنجوسی و وتی چیزاں چی مردم بایدیں در ایت۔ اور خاص کر رمضان ماہ، حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجود الناس وکان اجود ما یکون فی رمضان حین یلقاہ جبریل وکان یلقاہ فی کل لیلہ من رمضان لیدارسہ القرآن فلرسول اللہ صلی اللہ علیہ وسلم اجود بالخیر من الریح المرسلہ۔ رمضان کہ بوتا، گوشی واجہ چونائی سخی بوتا، بلے رمضان واجہ سخاوت یعنی کہ یکدم ترند بوتا، چو تیزیں گواتے وڑا بوتا۔ طوفانی گوات کشی ہچ نیلی، انچو واجہ رمضان ماہ انچو سخاوت کتا کہ گپ نہ بیت۔ جبریل اتکا واجہ گما، مطلب دورہ کتا قرآن، ہر شپ، ہر شپ، 30 روچ، ہر شپ جبریل اتکا واجہ گما قرآن دور کتا۔ تو بچار، قرآن واجہ محبوبیں، واجہ سرا نازل بوتگیں کلام انت۔ سمجھتے نا؟ ہر کسارا قرآن گما محبت انت، در اصل آرا واجہ گما محبت انت۔ قرآن گما دوستی بکنت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بچار چون قرآن گما محبت کنگا انت۔ من تو آئی امتا، منا ترا بایدیں بی بی گوں۔ مئے توکا چونیں، اگر جاگے ختم قرآن چلگا انت تو مخلوقات ہمودا رو کہ اودا سورت وانگ۔ من نوشی سورت وانوکیں جاگہ ترا بھی نبی۔ لیکن ترا یک جاگہی، ہاں، 5-5 ہزاری نوٹ رسگا انت، یک جاگہی صرف مطلب صدی صدی دنت، کجا روے؟ صاحب سارے 5 ہزاری والا تو روے۔ سمجھتے نا؟ اودا ابو ظبی ءَ شیخا افطاری ءَ 500-500 درم افطار ہما ڈبہ توکا مان کتا، یقین کا مخلوق لٹا بجن زمین نہ کپی۔ سمجھتے نا؟ انچی انچی مردماں 500 روپیہ کرا داتا شتا، پدا مطلب اشی ہم 500 گتا اتکا۔ تو یعنی پرچہ دین واسطہ من تو انچو نہ باں؟ دنیا خاطر من تو باں، دین واسطہ پرچہ نہ باں؟ ای ایپ چا مئے توکا ڈاؤن لوڈ نہ انت؟ مئے گو شمئے موبائل، مئے جسم پرچہ ای ایپ چست نہ کن؟ ای پرچہ منی تئی مطلب اشی کہ ای ایپ توکا من تو ماہر نیاں کہ قرآن گوما محبت بہ بیت؟ یقین کن قرآن ایپا وتی توکا ڈاؤن لوڈ کنت منی دوستاں، واللہ ڈاؤن لوڈ کنت۔ قرآن محبت وتی سینہ توکا جاگہ دیت۔ تو ملائیشیا برو، انڈونیشیا برو، دگہ جاگہ برو، روڈانی سرا مخلوقانا قرآن گوں وانگا۔ یکی اگر بس اسٹاپ یا بس انتظار ہمودا وانیت۔ ما چونا؟ برو مئے مسجداں بچار۔ برو مسجداں فجر چہ عشاء تک، عشاء چہ فجر تک برو بچار۔ چچو مردم تو گندے کہ قرآن آئی دیما انت تو لڈگا انت۔ برو حسابش کن۔ برو مئے لوگانی توکا گوشاں بدار، چچو لوگے توکا مات و گوار قرآن وانگا انت۔ برو مئے دکانانی توکا، اگاں گراک نی اشکا نشتہ وتی ساماناں چاری مکس بالودا، بلے قرآن تلاوت نہ کنت۔ مچ انچیں مردم رمضان ء ٹیم بھی پاس نہ بی، گانا گوشداری، ویڈیو چاری، انڈین فلم چاری، رمضان ء ٹیم پاس نہ بی، دنیا ء خرافات کا، لیکن قرآن تلاوت نہ کنت۔ آخر مارا چی اے؟ چی بوتا مارا؟ پرچہ ما گوں قرآن ء چو یعنی کہ دور اللہ مکہ؟ قرآن ء توکا موجود انت۔ قیامت اللہ پاک فرمانی، یا رب، ایشاں قرآن ء را پشتا دور داتگ ات۔ منی قوما قرآن پشتا چنڈتگ ات۔ تو چی جواب دے اودا؟ ترا اگاں جست بہ بی تو پوری سال ختم کشتا، مثلاً پوری سال تو چی جواب دیے؟ حالانکہ ما یک بری ختم قرآن کنگ لوٹیت۔ تو منی عزیز، من تو دور گار کتا، بلے آہگ مشکل نہ انت۔ بعد من تو آہگ کوشش بکناں۔ اور عزیزان، من شمے دیما صدقہ فطر متعلق، صدقہ فطر چچو حدیث چے ثابت انت۔ صدقہ فطر ہر انسان سرا، سمجھتے نا؟ الا ہما مردم کہ بالکل چھٹ آرا ہچ نیست، یک دم نہ لوگی استی، نہ لوگا سامان مان، ہچی نیست، نو ہمائی سرا مطلب اشے نی، باقی ہر انسان کہ آرا لوگی است، آئی لوگے سامان درو ملا کر، سامانانی قیمت 52.5 تولہ چاندی، یعنی 1,13,000 سجیں آئی سامان ببان، پنکھا انت تو آئی توکا شوکیس و پلنگ و الماری و بگر بدار ہرچی کہ ببنت۔ ضرورت چی زیادہ مردم آرا سامان ببیت۔ تو صدقہ فطر مردم سرا لازم واجب کیت۔ صدقہ فطر وتی طرفا اور وتی نابالغیں چکانی طرفا چی دیگ ہر انسان سرا واجب انت۔ بالغیں چکے صدقہ فطر تی سرا واجب نہ، اگر تو دا و آئی سرا احسانی تو کت، شر تو دات۔ اگر تو نہ دا، بالغیں چک وتی صدقہ فطرا وب بداں، بلی تری بے روزگار انت۔ برو وتی صدقہ فطر کدا یک روچی مزدوری بکنت، یک روچی برو کار بکن، وتی صدقہ فطرا وب بداں۔ لیکن پتا دا شر انت۔ تو صدقہ فطر چی واسطہ شریعت تہیر کت؟ ایشی مقصد چی ات؟ ایشی مقصد اش ات تاکہ غریب، تاکہ ہما نیزگار، ہما کہ آرا نیست، تاکہ آ تئی خوشیانی توکا شامل ببی، آ روچگیں دبوج خوشی شامل ببی، آ عید خوشی شامل ببی، آ وتی رمضان روچگانی غمم مکاٹی۔ یک نیمگی آ روچگ انت، دومی نیمگا آرا سحور نیست۔ یک نیمگا سجیں روچ گژنگ و تنگیں، دومی نیمگا افطار نی، شام نی۔ واللہ افسوس گپیں اگر یک مردم ای چیزا توجہ نہ دنت۔ لیکن جہاں تک یعنی علماء کرام فرمائنا ای دور توکا چی یکی کہ آرا صدقہ فطر پر مبی، ورنہ مئے شمئے توکا ہر انسان سرا صدقہ فطر واجب انت۔ اور صدقہ فطر تا ادا نہ کنے، رمضان روچگ یعنی ٹنگو کنت۔ تو بایدیں مردم صدقہ فطر ادا بکنت۔ پورے رمضان توکا تو ادا کت کنے۔ وقتی کہ مطلب اشیں کہ ایشی آخری ٹیم ہمیشیں عیدہ کائے، بلکہ افضل ٹیم ہمیشیں عید نماز کائے صدقہ فطر ادا کن۔ لیکن چیزیں ساری مردم ادا کت کنت۔ و تربتا ای سالا صدقہ فطر یعنی کہ گندم لحاظا 300 کلدار اور جو لحاظا 500 کلدار، نائے لحاظا 700 کلدار، کشمش لحاظا 3500 کلدار۔ نو اشی مطلب یہ نہیں، بعض مردم سمجھی بس صدقہ فطر 300، نو امیری بھی 300 داں۔ اگر 300 داں، آئی قبول بھی، روا بھی، بلے بایدیں امیر وتی مطابق بدنت۔ بایدیں ہر انسان وتی گنجائش مطابق وتی صدقہ فطر بدنت۔ تئی مثلاً چار چکاں 3,500 3,000 حساب اگر صدقہ فطر دا چی بوت؟ اگر تو مطلب نائے لحاظا دا یا کہ جوے لحاظا دا، نو اکی یکی آخری حد یعنی گلہ انت، گندم انت، آخری حد۔ تو بہرحال کہ کوئی انسان صدقہ فطرہ چی، یعنی آ کہ صاحب نصاب نے، آئی واسطہ زورگ جائز انت۔ چاہے بلی نوکری آئیں، بلی 10-20 ہزار تنخواہ گی، بلی کہ مطلب اشیں کہ آئی تنخواہ بس لیول ہیں وتی گوما، آئی واسطہ بھی زورگ جائز انت۔ اور صدقہ فطر مردم وتی ماتارا، پتارا، پیرکارا، بلکارا، وتی چکا، نماسا، کڑاسا کشان دات نہ کنت، ہما زکات حساب آئیں۔ مردم وتی براتارا دات کن، برازات، گوار، گوارزات، ناکو، ناکوزات، تروزات وغیرہ درسانا دات کن۔ حتیٰ کہ وتی نشارا را، جندے بچک کے لوگی را بھی دات کن۔ حتیٰ کہ مردم وتی جندے زاماتا را، جندے جنک کے چکانی پتارا بھی دات کن۔ بلی تری پدا ہمائی جنک کے سرا یا چک کے سرا خرچ کن۔ لیکن تو دگری آرا دا، مطلب آ تی چک نہیں۔ سمجھتے نا؟ ادا چی تو بسمجھ۔ نہ تو پت و پیرکانا دات کنے، مات، بلک، پت، پیرک ہما کہ تو آنی جان پیداک بوتگے۔ نہ تو آنا دات کنے کہ ترا چی ڈائریکٹ پیداک بوتگے۔ چک ڈائریکٹیں، نماسا انڈائریکٹیں، پر چکے چکیں، بلے ہما یکی سلسلہ چلگا ہے، نسب و ہما انت۔ لہذا ای چیزے بھی خیالداری کنگ لوٹی۔ واللہ چیچو مردم قسم پہ خدا چم پورا ارس رچن۔ واجہ منی مات جنوزامی، ما وتی ماتا را وتی زکاتاں بدیاں، کسے مردم را شرم کے گپا۔ یعنی مات جنوزامی، ماتا ترا آ روچی 9 ماہ شکما کت۔ ایشی ہما نیپگانیانی تکلیف تو یلہ دے، تئی چک، تئی پیدائش تکلیفی تو ایشی بھی یلہ دے۔ ترا جو 3-4 سال تک ایشی تو آئی گورا لوپتے، ایشم بھی یلہ دے۔ سمجھتے نا؟ ترا را مطلب اشی ہما ٹیما تو تی عقل و ہوشا بوتے کہ تی سرا جو احسانی کتا، تو صرف ہما اگر بزورے۔ چیچو شرمے گپے کہ من زکات ماتا را تی بدیں۔ اشی مطلب اشی تو یکدم ماتا را یعنی اے جست نہ کنے، ہاں؟ وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ اللہ گوشی منا چی بعد مات و پت۔ اللہ گوشی منا چی بعد مات و پت، ولا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ ای وڑ اللہ حکم انت۔ اور ما پکراں کہ زکات بدیاں، وتی ماتا را مدیاں۔ تو منی عزیز، ای سوال جند و سکیں نوشیں سوالے۔ سمجھتے نا؟ پت و ماتا را وتی جندے زرن چی بخوشی برو بدے۔ زکات پت و ماتا را تو سوچگا اے چونی تی عقلی، چونی تی دماغی۔ تو بہرحال ای چیزاں چی سک بہ بچت۔ حضرت عبداللہ ابن سعیر فرمائنی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، أدوا صاعا من قمح أو صاعا من بر من كل صغير وكبير حر أو مملوك ذكر أنثى غني أو فقير، إما غنيكم فيزكيه الله وإما فقيركم فيرد عليه أكثر مما يعطى۔ کہ صدقہ فطر شمے طرفا چی ادا بکنت، وتی طرفا چی ادا بکنت، ساعی، مطلب اشیں کہ چہ غلہاں چی اور چہ پنیرا چی، چہ ناہا چی، چہ کشمشا چی، ای چیزاں چی کجامی چی کہ تو ادا کنے۔ اور شمے توکا مطلب اشیں کہ مردین آدم، جنین آدم، کسانیں، مزنیں، کماش، ہر کس کہ باں، آزاد، غلام، درسانی طرفا چی شمارا ادا کنگی انت۔ آ کہ شمے توکا امیر انت، اللہ پاک آہانا پاک کنت چہ صدقہ فطر ادا کنگا۔ آ کہ غریب انت، آ بھی صدقہ فطر بدیاں، ایشی چہ اللہ پاک آرا مزید پدا مالدار اور مزید آئیارا خوشحالی دنت۔ تو معلوم بو اگر غریب صدقہ فطر رمضان بکشی، بلی تو یارا دگری صدقہ فطر داتا، ای پدا بکشی، تو ایشی چی فائدہ ای بی کہ اللہ پاک اشرا ای سال خوشحال کنت، اللہ پاک اشی مالداری توکا اضافہ کنت۔ اور ہمیں پیما نبی کریم صلی اللہ علیہ وسلم حکم دات، أنه يأمر بزكاة الفطر يوم الفطر قبل أن يصلي صلاة العيد ويتلو هذه الآية، قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم یعنی فرمائیں، عید نماز چی ساری ساری وتی صدقہ فطر بدیت کہ شمے سرا واجب و فرض انت۔ پدا اللہ قرآن آیت تلاوت کو، کامیاب بو ہما مردم کہ وتر پاک کو، ناکام بو ہما مردم، اور ہما مردم کامیاب بو کہ آئی اللہ نام گے تو نماز کت و وتر پاک کت۔ تو لہذا ای رمضان مبارک میگشم پاکی گنت۔ اور ہمیں پیما اللہ رسول یکر فرمائیں، برو اعلان بکن ينادي أن صدقة الفطر حق واجب على كل مسلم، صغير أو كبير، ذكر أو أنثى، حر أو مملوك، حاضر أو باد، صاع من شعير أو تمر۔ کہ واجہ اعلان کنائیں، برو مخلوقانا اعلان کنے، صدقہ فطر شمے ہر یکے سرا دیگ واجب انت، چاہے کہ آ گونڈینی، چاہے مزنینی، چاہے آ جنینی، چاہے مردینی، چاہے آزاد بہ بی یا غلامی بہ بی، یا کہ آ جنگلی بہ بی یا شہری بہ بی، شمے درسانی سرا واجب انت کہ صدقہ فطر ادا بکنے۔ واجب مطلب اشی اگر ادا نہ کنے گناہگار بے۔ واجب مطلب اشی کہ لازم ترارا ای چیز ادا کنگی انت۔ تو بہرحال ای چیزے توکا لازم مردم وتی مطلب اشی کہ کوشا نہ بلکہ لازماً یعنی صدقہ فطر ادا بکن، چیا کہ یہ عام صدقہ نہیں نفلی، سمجھتے نا؟ یہ عام نفلی صدقہ نہیں کہ مردم بوشی من کو، کو، نکو، نکو۔ اذا افطر احدکم فلیفطر علی تمر فانه برکة، فان لم یجد تمرا فالماء فانه طهور۔ وقال الصدقة علی المسکین صدقة وهی علی ذی الرحم اثنتان صدقة وصلة۔ واجہ فرمائے صدقہ فطر وتی خاندان توکا بچار، اگر ترا صلہ رحمی توکا وتی یعنی سیادانی توکا غریب ملی، اگر تو اشرا دیے ترا ڈبل ثواب ملی۔ یعنی یکے وہ صدقہ ہے، دومی شی کہ صلہ رحمی ہے۔ باقی اگر تی امام ہے، پیش امام ہے، مستحق غریبی، آرا صدقہ فطر تو دات کنے۔ کجام بھی تی علاقہ توکا مردمی، بعض مردم گوشی واجہ یک جنوزامی، زی یکے سوال کو، 100 مسکال سہر یا تشر من زکات بدی۔ یعنی بعض مردم سمجھتا کہ جنوزامی بس مستحقی چون نہیں، یا کہ جنوزامی 100 مسکال سہر است، آ وت صاحب نصاب زکات بکشی۔ اس کے جنوزامی و بے نہیں، اگر یک سور کتگین مردی لوگا انت، لیکن نیستی غریبی، آرا زکات دیگ جائز ہے۔ جنوزامی آرا 100 مسکال سہر، آ چہ کجا زکات؟ تئی بھی زکات خراب بی۔ پدا عجیبیں گپے جتیں، گوشی واجہ یک سیریں جنین آدمی جنوزامی، اے لوگ پہ لوگ تری زکات گی۔ یعنی چو انسان بہ بی، ترا اللہ داتا، انچو ترا است، تو نو لوگ پہ لوگ چی کنے روے، مطلب اشیں کہ مخلوقاتانی زکاتاں خراب کنے۔ تو لہذا باز مطلب احتیاط لوٹی کہ مردمار مردم بہرحال بچاری تو بدن۔ چیا اگر سیری مردمار تو زکات دا، ہمینچو کہ تو آرا دا، ہمینچو دی زکات ادا نبی۔ یعنی مثلاً 2500 توکا 500 تو دا، تو ای 500 ادا نبو۔ باقی 2000 تو غریبان دا تو ادا بو، دیگہ 500 تر لازم دیگی۔ تو یعنی نہ کسی زکات خراب بکنے، نہ کسی نیکیاں خراب بکنے۔ بہرحال ما وتی بیان بھی اختتام کنگ لوٹی گوں ہمیں چیزا کہ لازم وتی صدقہ فطر ادا بکنے۔ اور صدقہ فطر یعنی آخری 300 ہیں۔ بعض جگہ 250 اعلان بوتا، بلے تربت مہنگائی مطابق تربت علماء کرام مطلب شیں کہ شیڈول جاری فرمائتا، تربت 300 کلدار صدقہ فطر ہے۔ اگر گلہ دیے، اگر نہ برزا ترقی کنے، گڑا جو حساب 500 بدے، نا حساب 700 بدے، کشمش حساب 3500 بدے۔ تو ای پیم صدقہ فطر ہے۔ باقی ما آخری دعا کنیں، دعا کنیں تو اللہ پاک مئے مدارس آباد کامیاب فرمائنات۔ اللہ پاک عبداللطیف جان، عبیداللہ جان کامیاب فرمائنات۔ اللہ پاک بھائی مختیار احمد، ابو محمد ظہیر صدیقی، حاجی یوسف عطا شاد، احمد ابو اسامہ شان کامیاب آباد فرمائنات۔ خاص دعا، خصوصی دعا پہ مئے مخیر حضرات معاونین واسطہ دعا کن، اللہ آناں آباد فرمائنات۔ اللہ جنت الفردوس اعلیٰ مقامش نصیب فرمائنات۔ اللہ آنی جملہ مشکلات پریشانیاں درساں دور فرمائنات۔ اور کسا دعائے درخواست کتا، یک امر نامی مردم سک پریشان ہے، آئی واسطہ دعا کن، اللہ ای مصیبت و پریشانیاں دور فرمائنات۔ اللہ پاک مار و شمار ہمینچو مردماں مئے درسانی روچگاں صدقہ و خیرات اللہ قبول بفرمائنات۔ اور اللہ پاک مئے شمئے اہل خانہانی مغفرت بفرمائنا۔ حاجی عاصمی برات نذیر احمد مریض ہیں، مئے بلیدہ بٹے مردمی کوش کے۔ بہرحال دعا کنت، کراچی زیر علاج ہیں، گردہانی مسئلہ انت، سک پریشان ہیں، دعا درخواست کتا۔ خصوص